اے وہدا مارا جوائن کتا یوسف عزیز گچکی صاحبہ، جو کہ بلوچی چاگردے، جو کہ مئے باز اہمیں زانتکار اور دانشورے، آئی گوما گپ و تران کنی۔ السلام علیکم گچکی صاحب۔ وعلیکم السلام جی۔ گچکی صاحب، شما دود و ربیدگی روچ درگتا شیئے اہمیت چو گندے اور کلی جو راج اے، آئی شما چی پیغام دیگ لوٹے؟ جی، یک روچے شریں دارگ بوگا انت، بلوچے دود و ربیدگ۔ چونا شما ایشی زانے کہ دود و ربیدگ وتی زندمان چاگرد ہما گردانک ءِ تہا اصولانی وڑا بیت۔ پمیشا ہر راجے و ہر قومے کسیں گوں وتی چاگردی گروبنداں جارگ بی، مردین آئی بازی آئی ہما ایونٹس کہ باں آہانی یک پجارے و پیشدارے بیت، اے ہما راج ءِ پجار بیت، ہما راج ءِ کسے نہ۔ ما ہمیشی لوٹاں کہ اے ما بحیثیت بلوچ ہم۔ جی۔ جی، ما ہمیشی لوٹاں کہ ایش بلوچ ہم مڑے ءَ بگوازیننت، وتی گوست ءَ یات بدارنت، وتی مرچی ءَ بچارنت، وتی آؤکیں روچانی یک راہے بگیشیننت تاکہ آ وتی زند ءَ وتی ہما دود و ربیدگی راہبند ءِ تہا چطور گوازینت کت کننت تو آہانا اگاں ادا اڑ و مشکلے است، آ وتی اے اڑ و مشکل ءَ چہ پیما بگیشیننت و گیش و گیوار بکننت۔ اے پیما بلوچ گڑا پدا وتارا دنیا ءِ دگہ راج و قومانی تہا پجارے کت دات کنت کہ آ ہم یک زندگیں قوم، زندگیں راجے، آئی وتی ہم یک راجی دروشمے و دودے است، آئی وتی یک کلچرے، آئی وتی یک زندمان ءِ گوازینگ ءِ راہ و رہبندے۔ اے منی خیال ءَ منی پیغام انت پہ راج قوم ءَ۔ گچکی صاحب، انچو ما گندے کہ بلوچ جو دود و ربیدگی باز کوہنیں دود و ربیدگی باز قدیمیں، ایشی ءِ دیما دیمروئی دیگ اور آؤکیں پدریچ ءِ پجارینگ ءِ واستہ مئے چچو کردار المی ایں؟ بچار گپ اش انت کہ تو دنیا ءِ تہا ہرچ راج و ہرچ قومے ءَ کہ زیرے آئیگی دود و ربیدگی زندمان ءِ سے مزنیں بہر انت۔ یکے آئیگی دراجی انت، دومی آئیگی جہلانکی انت۔ دراجی کسے ہما راج ءِ، ہما قوم ءِ دود و ربیدگ ءِ ہما سرکل انت، ہما حد انت کہ ہما سیمسر ءَ کہ آ گوازینیت ءُ آ ہرچی کسے بلاہیں جغرافیائی حدے و ابیلے داری۔ و جہلی آئیگی کہ، جہلی ءَ دراجی آئیگی شے کہ آ چنکہ وہد و زمانہ آ چہ گمے راج و قوم پیداکیں، آرا 100 سالیں، آرا 1000 سالیں، اگر 10,000 سالیں، آ دراجی زانگ بیت۔ و آئیگی جہلی ایشی کہ آ وتی راج و قوم ءِ تہا چے حد ءَ تک کسے نہ رائج ہیں، چے حد ءَ تک راج و قوم آرا آئیگی سرا امپلیمنٹ کنگا ہیں، آرا زورگا ہیں، تو آئیگی ہما رہبند ءِ حساب ءَ وتی زند ءَ گوازینگا ہیں۔ و پمیشی آئیگی آڑ و جنجال اگہ چیزے دیما کہ آ ہما حساب ءَ وتارا گیشینت کت بکنت۔ جی۔ گچکی صاحب ءِ چونکہ توار صحیح نہیں، ما کوشش کنی کہ دوبارہ آئی ءَ مئے گوما رابطہ بکنی۔ آ گوشی کہ کلچر ءِ جستے آؤکیں پدریچ ءِ دیما برگ ءِ واستہ بازیں چیز اہم ایں، چی سئے چیز ءِ چونکہ آئی ءَ گپ کو اور درست چی المی کہ جہلانکی اور آئی ءِ دیما برگ ءِ جو جہد بیتی آئی ءِ بارے ءَ آئی ءَ گپ و تران کو۔